وعلیکم السلام۔ اچھا، پہلے تاں اپݨا ناں ݙسو۔ محمد ارشد۔ کھلدے کیوں؟ اختر۔ سدھا ناں ݙسو اپݨا۔ محمد ارشد۔ محمد ارشد، اپݨا ناں؟ محمد ثقلین۔ محمد ثقلین۔ محمد ثقلین۔ محمد ارشد، اے ݙسا، ہاں۔ جیڑھی تیری شادی تھئی، تیری پسند تھئی ہوئی؟ جی، اللہ دے طفیل تے۔ نہیں، اللہ تے تہاݙی مرضی کائنی؟ نہیں جی۔ ہیں؟ نہیں جی۔ کیوں؟ پسند تھی ڳئی ہے جی۔ ہیں؟ پسند تھی ڳئی۔ پسند تھی ڳئی؟ جی۔ تیری پسند ہے کہ اپݨے پیو دی پسند ہے، کہیں دی پسند ہے، اماں دی پسند ہے، کہیں دی؟ اللہ دی رضا نال پسند ہے۔ میں تو تیرے کو حرامی سمجھتا تھا، تو تو رام نکلا رے، دیو مانس نکلا۔ اللہ دی رضا نال چلو، ہر کہیں دی تھیندی، تیری کہیں دی؟ ہاں جی، پسند ہے۔ پسند ہے؟ اچھا۔ اچھا، تہاݙی؟ پسند ہے ساݙی۔ تہاݙی پسند ہے، کہیں دی پسند ہے؟ ساݙی اپݨی پسند ہے۔ تہاݙی پسند ہے؟ جی۔ اچھا، ہݨ کیڑھی شے پسند ہے؟ ہاں، کچھ آ ڳئی۔ راتی؟ سودا پورا۔ نہیں، نہیں، مذاق چھوڑ، کس شے پسند ہے؟ ہاں یار، کائی ڳالھ ہے۔ بندے دی اکھیں پسند، نک پسند، منہ پسند، کش پسند، سو قد کاٹھ۔ اکھیں پسند آ۔ اکھیں پسند۔ ایکسکیوز می۔ پسند آ ڳئی ہیں۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ تے گھر والی ہوتا۔ سلام ختم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ اچھا، پہلے تاں اپݨا ناں ݙسو۔ ساجد۔ تہاݙا ناں؟ وسیم۔ تہاݙا ناں؟ اعوان زادہ۔ اعوان؟ زادہ۔ اعوان زادہ؟ جی۔ بہت پراݨا ناں۔ آصف۔ تہاݙا ناں؟ شفقت اللہ۔ شفقت اللہ۔ اچھا، پہلے توں اے ݙسا، شادی تھی؟ نہیں۔ کوئی نہیں تھی؟ اچھا، توں، تیری کڑی ہووے، کنی یار دی ہووے؟ پتہ نہیں۔ کوئی تاں پتہ نہ ہوندا بھئی اتنی یار ہووے، سوہݨی ہووے، کوڑی ہووے، کنی یار ہووے، وݙا بوتل چھوٹا۔ کھرکی یار۔ سوہݨی ہووے۔ میں توں تاں نہیں لڳدا سوہݨا۔ سوہݨی ہووے۔ اچھا، چل توں سارا صاحب۔ سکاں۔ سکاں کنی؟ چھڑا۔ او تاں ڳالھ ٹھیک ہے، چھڑا تاں ہے۔ کڑی کنی یار ہووے؟ کنی چال ہووے؟ خسرا۔ جنی ہووے بھائی۔ ہاں؟ جنی۔ جنی ہووے بھائی۔ جنی کنی ہووے؟ وجود ٹائٹ ہووے بڑا۔ ہاں؟ ستھری ہووے۔ بہت کوئی ہووے کہ؟ واقعی ہووے بھائی۔ اچھا۔ بہت وݙا ہووے، چھوٹا ہووے؟ میں جیݙا ہووے۔ نکا ہووے۔ نکا کیوں ہووے؟ نکی سوہݨی لڳدی۔ اچھا، لالا تساں؟ اساں تاں حالے سوچے ہی کون۔ کیوں؟ بس۔ ہاں؟ موڈ ہی۔ اچھا، کوئی سوہݨی ہووے، کوڑی ہووے؟ میں حالے گھندی نہ۔ ہاں۔ کنی وقت رہسیں؟ حالے چھوڑا تو پتہ۔ تیرا باپ یہاں چھوڑ کر گیا تھا کہ تیری ماں؟ ہاں؟ چھوڑا تے گزارا کرے۔ ہاں؟ میں پچھے گا۔ میں ایک دفعہ چھوڑا دا گزارا نہیں، غلط ڳالھ ہے۔ غلط ڳالھ نہیں، پیار محبت چھوڑا نال کرے۔ اچھا، چھوڑا نال کرے۔ میں تو پہنچی سرکار تو لڳدی پئی۔ نہ، نہ پہنچی۔ ہاں۔ لالا تساں، چل ٹھیک۔ نہیں جی۔ اچھا، کڑی کنی یار دی؟ درمیان میں۔ درمیان تے کھوتی ہوندی۔ یعنی کھوتی نہ ہووے۔ ہاں؟ کھوتی نہ ہووے۔ اچھا، سوہݨی ہووے۔ اچھا۔ نہ، ویڈیو والا سݨا میں سامنے کی بنے۔ یہ میں فون لکھا ہے یوٹیوب۔ کتنی یار دی ہووے؟ سوہݨی ہووے۔ کتنی سوہݨی ہووے؟ 100 فیصد کہ 150 فیصد؟ 150 فیصد۔ کجھ گھٹا۔ 100 فیصد۔ اڄ حال ہی کجھ گھٹا۔ ہاں؟ 90 فیصد۔ 90 فیصد نہیں، کجھ حال ہی گھٹا۔ اپݨی چوکی بݨا، اپݨی چوکی بݨا۔ 80؟ نہیں، حال ہی کجھ گھٹا۔ بھائی نہیں گھٹدا۔ 70؟ اے کمائی کھٹی والا سودا سی نہ پی۔ اڳلی ڳالھ ہی کر۔ ہاں؟ کھٹی؟ رلا اس تھوڑا۔ وعلیکم السلام۔ کترا والیوم ٹائٹ کر۔ وعلیکم السلام۔ اچھا، اے ݙس کیڑھا کم کرنا؟ میں؟ ہاں۔ میں تاں سکول پڑھدا۔ سکول پڑھدا؟ کتنی پڑھدا پیا؟ نویں۔ نویں؟ یس۔ اچھا، کوئی اے ݙسا بھئی، نویں اوکھی کہ سوکھی؟ نویں ٻہوں اوکھی ہے۔ ٻہوں، ٻہوں؟ تیری، سوری سر۔ اوکھی؟ ہاں۔ اچھا، تے بس سوکھا کیویں بندہ کرے؟ سوکھا ایویں کرے کہ چھوڑ ݙیوے سکول۔ سکول چھوڑ ݙیوے؟ ہاں۔ کیوں یار، چھوڑ کیڑھی یار کر ݙیوے؟ واہ، ایویں۔ میں نہیں مانتا۔ او پڑھائی اوکھی جو ہے، سارے کول نہیں تھیندی۔ نہیں تھیندی؟ ہاں۔ تے جیڑھے ٻئے چھوہر ݙیکھسن ویڈیو تے او کیا آکھسن بھئی نویں اوکھی تے چھوڑ ݙیوݨی چاہیدی؟ انہاں دی مرضی دی ڳالھ ہے، دل دے مطابق۔ او جو آکھسن بھئی اے جو والے نویں چھوڑ ݙیوݨی چاہیدی تے فلانا نہ کرنا۔ بھائی، نہ، نہ۔ وعلیکم السلام۔ ہاں، کیڑھا کم کریندے ہو؟ جی، اے گھاہ کپݨ ڳیا۔ گھاہ کپݨ ڳیا؟ جی۔ کم کیڑھا کریندے ہو؟ انہیں کم ایہو منجا والا کریندے ہیں جی۔ اچھا، منجا کنے وݨیندے پئے؟ منجا اے 1000 روپے وݨدے پئے جی۔ او مہانگا نہیں لائی پیا؟ جی، مہانگا تو تے ہݨ مہانگائی تاں منجے نال تے۔ مہانگائی ہے؟ جی ہاں، مہانگائی تے ہے۔ اچھا، ٻچے والا مال کتنے دا وݨیندے؟ ٻچے والا مال او 5000 تے وݨدے پئے۔ او شے جیندے کول نہ 5000 جیندے کول نہ ہووے تے نہ ٻچے والا ہوݨا ہووے۔ ہاں، اے تاں ہے۔ تے ݙوجھا منجا؟ ݙوجھا منجا مزری والا؟ ہاں۔ او تاں وݨدے پئے اساں 250 روپے۔ 250 روپے؟ جی۔ واݨ اپݨا ہووے تاں؟ واݨ نہ، مالکاں دا ہووے۔ مالکاں دا ہووے؟ جی۔ اچھا، میں کو پچھتو چلو سے۔ اچھا، اے ݙسا بھائی نا، تیری شادی تھی ہوئی؟ نہیں، کونی تھئی۔ اچھا، تے تساں شادی کونی تھئی تیری؟ تساں اے ݙسو بھائی، جیڑھی اے تیری کڑی ہووے، کنی یار دی ہووے؟ اچھی ہووے نا۔ اچھی کنی یعنی کہ گھر نوں سنبھال گھنے۔ اچھا۔ جی۔ یہ بڑی اچھی بات کہی ہے آپ۔ تے سوہݨی ہووے؟ سوہݨی ہووے بھائی۔ اچھا، چوکھی سوہݨی ہووے؟ بس اتنی ہووے بھائی، عزت تاں ہوندی۔ اچھا، عزت تاں واقعی ہوندی، جی۔ سوہݨی ہووے، اچھا۔ ہاں۔ کتنے فیصد سوہݨی ہووے؟ 100 فیصد ہووے؟ 100 فیصد ہووے۔ اچھا، 100 فیصد ہووے بھائی۔ جی۔ 100 فیصد ٻہوں ڈھڳ نہیں؟ ڈھڳ۔ کجھ گھٹا، اچھا۔ 50 فیصد ہووے۔ اے کھٹکیاں والے ریٹ تے آوݨے جا۔ یکدم 50 تے آوݨے۔ ہاں۔ نہیں، کجھ گھٹا، حالی کجھ گھٹا، اچھا۔ ہاں۔ کجھ حالی گھٹ کر، تاں لڳ۔ ہݨ گھٹ 30 تے ہووے پئی۔ اچھا، 30 تے ہووے پئی۔ جی۔ چلو، 20 گھٹ ڳئے بھائی۔ تے اچھا، تے کجھ اگر میں آکھاں مہربانی کر کے بھئی کترا ٻئی گھٹا چا تاں؟ بھئی، تے 15 ہی تھی سڳدی۔ اچھا، 15 تھی۔ میں نہیں مانتا۔ تھی سڳدی۔ جی۔ وت او تاں کوڑی نہ تھی ویسی۔ نہیں۔ ہاں۔ وہی ٹھیک ہے۔ وہی ٹھیک ہے؟ جی۔ بس نبض چلدی ہووے؟ نبض چلدی۔ اچھا، جے نبض ہی نہ چلدی ہووے تاں؟ بس کے کرے؟ اچھا۔ چلو ٹھیک ہے جی، مہربانی۔